الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. وقال تعالى في مقام آخر: اعملوا آل داود شكرا وقليل من عبادي الشكور. وقال رسول الله صلى الله عليه وسلم: أربع من أعطيهن فقد أعطي خير الدنيا والآخرة: لسان ذاكر، وبدن صابر، وقلب شاكر، وزوجة مؤمنة صالحة، أو كما قال عليه الصلاة والسلام. درود شریف بوانیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ ہزار بار بشویم دہن بہ مسک و گلاب، ہزار بار بشویم دہن بہ مسک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم تسليما۔ قابل احترام، شرفمند و مڑاداریں بزرگیں دوست و واجہاں، و منی اسلامی مات و گہاراں، شریعت اسلام، دین محمدی صلی اللہ علیہ وسلم، تمامیں انسانانی ہر دو جہان ءِ نجات و رستگاری ءِ ضمانت انت۔ اے ضمانت، اے سند، اے سرٹیفکیٹ و پروانہ پروردگار دو عالم ءِ دیما چہ جاری کتگین انت۔ و ہر کسے اسلامی تعلیمات، شریعت مطہرہ ءِ سرا کامل و مکملیں وڑیا عمل پیرا ببیت، دنیا و آخرت ءِ بلائی و سعادت و وشنامی و نیک بختی آئی ءِ دامنا کاینت و کپنت۔ دوئیں جہانانی مسائل، مشکلات، پریشانیانی مداوع و علاج دین اسلام ءِ تہا انت۔ دنیاوی زندگی ءِ تہا انسان ءَ وڑ وڑیں مشکلات و پریشانی درپیش بنت۔ جسمانی و روحانی امراض و بیماری آئی ءَ را لاحق بنت۔ فکر معاش، روزگار و نان و نفقہ ءِ مسائل آئی ءَ را درپیش بنت۔ اے درسیں مسائل و پریشانیانی حل رب العالمین ءَ قرآن مجید ءِ تہا مارا شمارا 1400 سال ساری سوج داتا، بلے افسوس ایں کہ ما نسخہ خداوندی ءِ علاج خداوندیا ابید دگہ دیما وتی مسائلانی حل و علاجا پٹ و پول کنگائن۔ ہمے وجہ انت کہ ناکامی و ناامیدیا سوا دگہ ہچی دست نہ کپگائن۔ رب العالمین فرمائنی، واستعینوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون۔ اللہ تعالی فرمائنی، او مومنا، او مسلمانا، او منی بندہ، وھدی شمے سرا مسئلہ کیت، پریشانی کیت، جنجالی شمارا درپیش بی بی، بیماری شمارا سر بی بی، گڑا آئی علاج رب العالمین فرمائنگائن، واستعینوا بالصبر والصلاة۔ رب العالمین تمامی بیماری و تمامی مسائل، روحانی یا جسمانی، نفسیاتی و بدنی، درسیں بیماری و پریشانی، افکار و جنجالانی حل دو فرمائن۔ اللہ فرمانی، واستعینوا بالصبر والصلاة۔ من اللہ کرا مدد بلوٹے، من اللہ کرا وتی مسئلہ پیش بکنے، من پروردگار دو عالم دربارا وتی پریشانی ذکرا بکنے، وتی غم داستان و قصہ بیان بکنے۔ پرچہ ہرچ پیمی پریشانی و بیماری، ہرچ پیمی مسائل و مصیبتانی آروک اللہ ذات انت۔ تمامی مسائل، تمامی پریشانی و جنجال من جانب اللہ بندہارا سر بنت و آیانی حل کنگ و آیانی دور کنگ و اللہ تبارک و تعالی وادوں کسی نہ انت۔ ہمیں واسطہ رب العالمین فرمانی، ترا ہر وہدے کہ مصیبتے رسی، پریشانی درپیش بی، واستعینوا، من اللہ کرا بیائے مدد طلب بکنے۔ روزانہ نماز توکا من و تو رب العالمین دیما ای عہد و اقرار کنا، ایاک نعبد و ایاک نستعین۔ اے اللہ، ما تئی بندگی و عبادتا وادوں دگہ کسی عبادتا نہ کنا۔ او ترا چی مدد و امداد طلب کنگا چی ابید دگہ کسی کرا دست طلبا دراج نہ کنا، کسی کرا امداد طلب نہ کنا۔ ہر پنچی نمازانی توکا، ہر رکعتا سورہ فاتحہ تہا من و تو اقرار و وعدہ گوں پروردگار کنا۔ بلے نمازا چی کہ پچ تراں، سلام کہ ترینا، وتی وعدہ و اقرار بیال کنا، غیر درا دگرانی دربارا وتی دستا ٹال کنا، امداد و مدد و کمک ہما دروازگاں چی لوٹاں۔ اے منی دوست و واجہاں، مئے شمئے قول و فعل تضاد انت۔ باقی اسباب، ذرائع، وسائل اختیار کنگ، ای سنت عملی، بلے مدد و امداد مردم اللہ کرا طلب بکا۔ ہرچ وڑیں مصیبتی، مشکلی درپیش بی، درساں ساری اللہ دربارا بیا، اللہ کرا وتی غما بیان کا، وتی فکرا بیان کا، وتی مسئلہ پیش کاں، وتی بیماری ذکرہ بکاں۔ اے اللہ، منا اے مسئلہ درپیش انت، تو منی امداد و کمکا بکاں، منا اشیا چی نجات بدے۔ نو پدا ہما سنت عمل، اسباب اختیار کنگ، وسائلانی کار بندگ، ذرائع کار مرز کنگ، ای دومی نمبرا سنت عمل توکا کیت۔ اولی اللہ ذات چی مدد طلب کنگی۔ بلے مئے عمل برعکس انت۔ مصیبت کے، مشکل کے، پریشانی کے، ما ذرائع و وسائل و اسبابانی دنبا کپاں، ڈاکٹر و طبیبانی دنبا کپاں، بیماری علاج واسطہ، مشکل دور کنگ واسطہ میر و معتبرانی دنبا کپاں، روزگار مسائل حل واسطہ وزیر و گزیرانی دنبا کپاں۔ نو ودی کہ اے اسباباں چی کہ مایوس باں، دگہ ہچ در گندگا نئے، ناامیدی و مایوسی وادوں، دگہ ہچ چارہ نبی، نو خدا کرا کایاں وتی مسئلہ پیش کناں۔ اے منی دوست و واجہاں، وفائی نئے، بلکہ اصل ہمیشی اللہ کرا ساری وتی مسئلہ بیار۔ ہمیدا وتی مصیبت بیان کاں، نو سنت مطابقہ، تعلیمات اسلامیہ مطابقہ اسباب تلاش بکاں۔ اے نہیں کہ ساری اسبابانی دنبا کپے، سببانا تو خدائی درجہ دے، اودا چی کہ ناامید بے نو ترا خدا یاد کے۔ وَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ اللہ فرمانی، مشرکانی و کافرانی وتی رو عادت ہمیشن، خوشحالی موقع، امن و آشتی زمانگا، وشی و فارغ البالی دورا، اللہ گوما غیرانا توار جنا، رب العالمین گوما بتانا شامل کننت، آیاں چی امداد و کمک لوٹاں، وھدے کہ سفرا در کاینت، دریائی سفرا روادگ بنت، لانچ و ادار و کشتیا سوار باں، نیم راہا ای دریائے لاپے توکا کسانی حدار و کشتیارا دریائے کوہ مانندی چول چپ و چاگردا گیرا کننت۔ نو ای وہدا بت بیال باں، ای وہدا سنگ و ڈوک بیال باں، ای وہدا خود ساختیں خدا بیال باں۔ نو حقیقی پروردگار توار جاں۔ وَإِذَا رَكِبُوا فِي الْفُلْكِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ۔ اللہ فرمائنی، چماں شانک داں نیلیں زرا وادوں ہچ نہ گندی، مشرق و مغرب، شمال جنوبا، ای سبزیں آپا وادوں ہچ آئیے دیما نئیت۔ نو بت ہوں گار باں، ذریعہ و اسباب ہوں معطل باں۔ یکی نگاہ آسمان بادشاہ پروردگار نیمگا رو۔ نو اللہ توار جا، اے اللہ، منی امداد کمکا بکن۔ زاہدہ ہچ بت، ہچ ذریعہ، ہچ سبب و وسیلہ درد وارت نکا۔ نو اللہ را توار جاں، ہمیں مشرک، ہمیں کافر۔ فلما نجاهم إلى البر إذا هم يشركون۔ وھدے کہ من اللہ اشیارا نجات دئیں، رب العالمین فضلہ بچار کہ آ مشرک و کافر ہوں دعا رد نہ کان۔ آئیے بزگی و آئیے لاچاری ہوں خیالداری کان۔ کافرانی ہوں دعاہاں گوشداری۔ ہمیں واسطہ بددعا مظلوم ہے، چاہے مسلمان بہ بی یا کافر بہ بی، آئی چہ ترسگ لوٹی منی دوست واجہ۔ و اے خدا رب العالمین تمام جہان پروردگاریں، مسلمانانی ہوں رب، کافرانی ہوں رب۔ آیانی سرا ہوں وتی نعمتاں بند نہ کاں، گوات و روچ و آپ و تام و رزق و نانا مسلمانانی سرا ہوں بند نہ کاں۔ اے کریمے کہ از خزانہ غیب، اے کریمے کہ از خزانہ غیب، گبر و ترساں را وظیفہ خورداری۔ دوستاں را کجا کنی محروم، دوستاں را کجا کنی محروم، تو کہ با دشمنان نظر داری۔ شیخ سعدی فرمائنی، او کریم مہربانیں مشفقیں نرمیں ذات، کہ تو چہ وتی خزانہ غیبا چی، چہ وتی انبار غیبا چی، دشمن و بدخواہانا ہوں رزق و نان دیگائے۔ وھدی کہ کسی تئی فرمان بردار بہ بی، تئی غلام بہ بی، تئی ذات سرا ایمان آروک بہ بی، دوستاں را کجا کنی محروم، تو کہ با دشمنان نظر داری۔ تو دشمنانی ہوں خیال داریا کنے، گڑا وتی دوستاں چطور محروم کنے؟ وتی دوستانا چونیا تو محروم کنے؟ سفیان ثوری رحمت اللہ تعالی علیہ وزیر دربار ات، بادشاہ، آئی را نصیحت و وصیتا لگے کہ ای دنیا حب و جاہ و حشمت لالچا یلہ دے، وتی آخرت فکرا بکاں۔ دنیا طمع بسیں، نو اللہ دیما متوجہ ببو۔ آ گوشگا لگت کہ تو آ فقیریں درویشیں مردمے ئے، نہ ترا پشتا کسے یا، نہ دیما کسے یا۔ منی بلائیں رعیتی، بلائیں خاندان چک و اولادا، من کہ تئی وڑا درویشی اختیار بکئیں، چادرا بڈا بکئیں، شہر و شہر در بدر بہ بی، جنگل پہ جنگل، گڑا منی چک و چلانگا رزق و نان کیتا۔ سفیان ثوری رحمت اللہ علیہ فرمائیں، تعجب انت، حیرانگی انت تئی سرا کہ انو تو آ ذات باغی ئے، آئیا چی فرار ئے، ترا رزق و نان دیگائیں، وہدی کہ تو آئیے تابع بے، آئیے غلام بے، ترا شدکاں گژنا کشی۔ مرچی کہ میں مسلمان ذہنا میں نشتا کہ اگر ما دینا بزوراں، اسلام بزوراں، ما شدک باں، ما گژنگ باں، ما کنگال باں، ما مفلس باں، حالانکہ منی دوست واجہ ای پیم نہیں۔ تو رب العالمین گوشی، وھدی کہ ما اشانا چہ مصیبتا نجات دئیں، دریا چہ در کایاں، پدا وتی ہما رفتار، وتی ہما گفتار، وتی ہما طرز عادت شروع کناں۔ تو من گوشگا ات منی دوست واجہاں، انسان مصیبت کے اولی سرا اللہ دربارا وتی مسئلہ پیش بکن۔ فرمائنی، واستعینوا بالصبر والصلاۃ۔ اللہ چی مدد طلب بکنے دو چیزے گوما، یکی الصبر، صبر بکاں، برداشت بکاں، تحمل بکاں، والصلاۃ، دومی نمبر نماز، صبر و نماز، ای مومن علاج انت۔ تمامی مسائل و پریشانیانی حل صبر توکائیں اور نماز توکائیں۔ حدیث پاک توکا کیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہا کہ اذا حزبہ امر فزع الی الصلاۃ، کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر وہدی یک مسئلہ در پیش بوتا، یک پریشانی لاحق بوتا، یک غمی اتکا تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز لگتا، نماز وانگ لگتا، عبادت توکا لگتا، اللہ دیم رجوع کتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، یک رندی منی لاپ دردی چست بو، سک بے قرار بوتوں، بے چین بوتوں۔ انچو بے چین اتوں کہ ما مسیتا وپتگ اتوں، آلیٹ ورگا اتوں، چہ دردا، چہ بے قراریا، ہمدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوزگا مسجدا، منا دیستی کہ من بے قرار ہوں، لیٹ ورگا ہوں۔ گوشتے، او ابو ہریرہ، اشکم درد؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فارسی ءَ گوشت کہ ابو ہریرہ، تئی لاپا درد زانا، شکم فارسی ءَ لاپا را گوشاں۔ اللہ رسول فرمائند کہ تئی لاپا درد؟ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائند کہ او اللہ رسول، منی لاپ درد کنگائیں۔ تو واجہ فرمائند کہ قم فصلی، پادا نماز بوان، نفل بوان دو رکعت۔ تو حضرت ابو ہریرہ گوشی، من پاد اتکوں دو رکعت نماز ونت اللہ کرا، وتی بیماری درد ذکر کو، نمازا چی بعد منی لاپ درد ختم بو گار۔ تو سجیں مسائلانی حل اللہ رسول صلی اللہ علیہ وسلم نماز توکا گوشتا۔ دگہ روایتے کہ واجہ فرمائیں، شمے توکا کسیارا یک مسئلہ درپیش بی بی، غمی لاحق بی بی، پریشانی بے، تو آ پاد بے، دن نماز بگی، گوں دل وشیا، بے تمبلیا نا، گوں خوشیا، وش دلیا، دن نماز بگی، پدا دو رکعت نماز گوں عاجزیا بوانی، نمازا چی بعد اللہ حمدا بکاں، تعریفا بکاں، و محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا درود را بداں، پدا ای دعائے حاجتا بلوٹی، لا الہ الا اللہ الحلیم الکریم، سبحان اللہ رب العرش العظیم، والحمد للہ رب العالمین، اسألک موجبات رحمتک وعزائم مغفرتک والغنیمة من کل بر والسلامة من کل اثم، لا تدع لي ذنبا الا غفرته ولا هما الا فرجته ولا حاجة هي لك رضا الا قضيتها يا رب العالمين۔ ای دعائے حاجتا بلوٹی تو آئی ہرچ پیمیں مسئلہ استیاں رفع بی۔ اللہ ای حاجتا پورا بی، بشرطی کہ ایمان بی بی، توجہ و دھیان بی بی۔ واستعینوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين۔ اللہ فرمائنی، منی کرا مدد طلب بکا، صبر گوما، نماز گوما۔ ای نماز بلائیں گرانی چیزی، نماز وانگ آسان نہیں، الا علی الخاشعین، بلے ہما مردمانی واسطہ کہ آیانی دل اللہ ترسا چی نرما، اللہ ترسا چی آیانی دل لرزگائن۔ آ عاجزیں مردماں، غرور و تکبری نیاں، گھمنڈ والا و فخر والا نیاں، عاجزیں مردمانی کار نماز وانگ۔ الذين يظنون أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون۔ ہما کہ آیانا یقینی ما وتی پروردگار گوما دچار کپا، اللہ گوما ملاقات کنا، آیانی دل توکا ہمے یقین انت و ہمے گمان انت کہ مارا واتر اللہ دیما روگی انت۔ گڑا ہمے وڑے مردم نماز سرا پابندی کا۔ باقی آئی دل توکا خشوع مبی، خوف خدا مبی، عاجزی مبی، انکساری مبی، آخرت فکر مبی، اللہ ملاقات ترس مبی، گڑا آئی واسطہ نماز وانگ سک گران ہے۔ ہمے وجہ تو گندے مسلمان رمضان روچگ دارگ آسان انت، مال زکات دیگ آسان انت، حج ءَ روگ آسان انت، تمام اعمال آسانا، بلے نماز پابندی سک مشکل انت۔ چہ یکی مسلمانانی توکا کہ پنچ وقت نماز وانوک انت، صاحب ترتیب زندگی توکا یہ ہچ نماز قضا نہ بوتا یا قضا بوتا پدا یہ را ادا کتا، اے وڑے مردم باز کم انت۔ مئے شمئے مسئلہانی حل نماز توکا انت، دومی صبر تہا انت۔ مصیبت پریشانی کے جزا فزا مکاں، واویلا مکاں، فریاد مکاں، کوکار مکاں، مردمانی کرا گلہ مکاں، شکایت مکاں، من بزگوں، من عذابوں، من مرتوں، من کنگالوں، من ہچ نی۔ من گار بوتوں، اے وڑے مردم گڑا وت گار بی۔ صبر بکا۔ اگاں آئی دلا برداشت نبی، شپانی نیما پاد بے، اللہ دیما وتی غما پیش بکا، وتی زنگا اللہ کرا بجا، وتی گلہ گوں خدا بکا، اللہ را وش بی بندہ گما شپانی نیما پاد کایگ وتی غم و داستان درد پیش کنگ۔ روایت توکا کہ قیامت روچا تمامی خلائق جمع با، اولین و آخرین مردمان اللہ جمع فرمائنی۔ فیجیء مناد ینادی، یک آواز دیوکے، یک پکارائی، یک گوانکوئی کہ توار جاں با آواز بلند، کہ اشی آواز سجہیں میدان محشر مخلوقات و انسان اشکنا۔ گوشگ لگی، گوش بدارے، مرچی زانگ بی کہ عزت والا، شرف والا کے کے آں۔ ہمیں آواز دوک آواز دا، مردم جمع، حساب نیتننگتی۔ حساب کتاب شروع نہیں، درو صف بستہ اوشتاتگا۔ ای گوانکو آواز دا کہ مرچی زانگ بی عزت دار کئے، شرف دار کئے، حقیقی عزت و شرف مرچی فیصلہ بی۔ آ دنیا عزت و شرف، آ وڑ وڑی معیار و پیمانہ کہ ما بنائیں تگاں، عزت دار و معتبر بوہگے۔ آ ہودا فرسودہ ہاں، شی مرچی زانگ بی عزت داری مردم کئے۔ آواز داں، لیقم الذین تتجافی جنوبهم عن المضاجع۔ پاد بیایا ہما مردم کہ شپانی نیما آیانی پہلو چہ نپادا جتا بوتگنت۔ زمستانی شپ بوتگاں، گرماگی شپ بوتگاں، شپانی نیما ایشانی پہناتاں نپاد کم دیستا، اللہ دیما پاد اتکگاں، نماز ونتا، دعا کتا۔ ہمے مردم پاد بیایاں، یک جماعتی پاد کیت، گونڈی جماعتی کمو مردماں، اللہ حکما چی رب العالمین اجازتا چی جنت داخل بان۔ دومی نمبر آواز دا، لیقم الذین کانت لا تلہیہم تجارۃ ولا بیع عن ذکر اللہ۔ کجاما مردم پاد بیایاں کہ آ کاروباری و سوداگر بوتگاں، بلے سودا و تجارت توکا ہنگتا آیاں خدا را بیال نہ کتا۔ تجارت و سوداگری دورا نماز وہد اتکگاں دکان بند کتا، اللہ حکم اتکا سوگند نوارتا، مالا را چیر نداتا، ملاوٹ والائینا را عیب چیر نداتگاں، سوگند نوارتا، خامکا ہمے مردم پاد بیایا، یک جماعت کسانے پاد کے، ای ہوں جنت داخل۔ دومی نمبر آواز دیا، لیقم الذین کانوا یحمدون اللہ فی السراء والضراء۔ کجاما مردم کہ ہر حالتا، مشکل و مصیبتا، وشی و خوشحالی تا آیا رب العالمین تعریف و حمد بیان کتا۔ ہر وہد آیانی سرا مشکلی اتکا یا خوشی اتکا، اللہ چی بیال نبوتگا، رب العالمین شکر ادا کتا، یک جماعت پاد کے اوں جنت آرو۔ تو منی دوست واجہ، مصیبتانی سرا صبر و اللہ ذات حمد و شکر، ای بلاہیں صفت، ای بلاہیں خوبی چہ یکیا نصیب بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، اربع من اعطیہن فقد اعطی خیر الدنیا والآخرہ۔ چار خوبی انچینا، چار صفت انچینا، ہر کسارا ای چاریں دیگ بوتا، بزاں دنیا و آخرت سجیں نیکی و خیر ہمائی دامنا دور دیگ بوتا۔ چار خوبی ہر کسا رست، بزاں دنیا و آخرت توکا ہر خیر شری است، ای ہمائی را عطا کنگ بوت۔ اولی نمبر واجہ فرمائیں، لسان ذاکر، آئی را زبان انچینی دیگ بی بی کہ ہر وہد اللہ ذکرا بی بی، آئی زبان رب العالمین یادا چی تازگ بی بی، ذکر خداوندی تائیں، وشی رسی الحمدللہ بگوشی، مصیبت کہ رسی استغفار بکا، استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ او مشکلی درپیش بی، لا حول ولا قوت الا باللہ بوانی۔ تو ہر کسارا زبان ذاکر دیگ بو، ذکر کنوکیں زبان کہ ہر وقت اللہ یادا چی تازگ انت۔ ای خوبی کسیارا دیگ بو۔ دومی نمبرا، وقلب شاکر، کسیارا شکر گزاریں دلی دیگ بوت، آئی دل شاکر بی بی اللہ نیمگا، ہرچی کہ آئی را عطا کنگ بوتا، اشی سرا شکر بکا، کمی یا بازیں آئی سرا شاکر بی بی۔ ای شکر صفت چطور پیدا بی؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ خصلتان من کانتا فیہ کتبہ اللہ عندہ شاکرا صابرا، کہ دو صفت ہر کس وتی توکا پیدا کو، آ اللہ کرا صابر و شاکر نبشتہ کنگ بی۔ اولی صفت کجام؟ ان ینظر فی دینہ الی من هو فوقہ فیقتدی بہ، کہ دینی معاملاتانی توکا وتارا چی بزتری مردمیا بچاری۔ وت اگاں نفل وانگائیں چار رکعت، ہمائیا بچاری کہ ہشت رکعت وانگائیں۔ وت اگاں تلاوت کنگا یک جز، ہمائیا بچاری کہ دو جز وانگا۔ وت اگاں ماہی سے روچہ روچگ بوگائیں، بچاری ہمائیا کہ ماہی 10 روچہ روچگ بوگائیں۔ یعنی دین معاملہ وتارا چی برزتری مردما بچاری، او پدا ہمائی شوقا دل توکا پیدا بکا، ہمائی اقتداء بکا۔ و دومی، وان ینظر فی دنیاہ الی من هو دونہ فیحمد اللہ، کہ دنیا معاملہ توکا وتارا چی جلتری مردما بچاری، دانکہ اللہ شکرا بگی، اللہ حمدا بکا۔ اگاں یہ کچھے لوگی گڑا ہماہیا بچاری کڈکانی توکا نشتا۔ اگاں آئی کڈکی، ہما مردماں بچاری کہ خانہ بدوشاں، آن وتی تمبو بڈا ہم برے جاگے رواں۔ تو کسی خانہ بدوشی، ہمائی بچاری کہ آئی را لوگے جند نے، دربدر انت، خاک بسر انت۔ دنیا معاملہ وتارا چی مدام کمتری مردما بچار، اشی دل توکا ناشکری بے پیدا نبی، مدام ہی شکر گزار بی۔ شیخ سعدی فرمانی، یک رندے منی چپل سستگتا، من باز کوشش کو کہ منا جوڑی چپل برسی، پاد شپادوں، اس کو چپل منا نرسے، من پاد شپاد درد کو دمکانی توکا۔ وقت بلائیں حکیم، وقت بلائیں عالم، وقت بلائیں بزرگ۔ چہ منی دل توکا گلہ پیدا بو کہ اے اللہ، اے درجہ من مردمے تو من آرتا، مرچی چپل جوڑی نے کہ من پادا بکئیں۔ اللہ تنبیہ نے کہ مردمانا فوراً کہ ما اناگہ دی یک مردی چری آئیے دوئیں پاد گونیا گرانے گرانے روگا۔ اشارہ کہ من دیس فوراً ما اللہ کرا تائب بوتوں کہ شکر اے اللہ، تو من چپل اگر چند داتا بلے دوئیں پاد سلامت کتگا۔ دنیائی معاملہ مردم وتارا چی کمتری مردما بچار۔ گڑا آ ناشکر بے نبی، بلے مرچی ما چونکنا دنیائے معاملہ ہم مدام دومی را چاراں کہ گیشتر آئی راستے۔ وتارا چی کمتری نہ بہ نہ چاری، برزتری نہ چاری، نو ہر چی کہ ایشرا رستا ایشا چی مطمئن نہیں، ناشکر جوڑ بی، اللہ نعمتانی شکرا نگی۔ آئی را کہ ایشا چی مستری، آ وتارا چی مستری نہ چاری، ظاہریں دنیا توکا وڑ وڑی مردم استیں، کسی را اگر ہوائی جہاز بی ہوں ناشکر بی۔ تو منی دوست واجہ، اللہ رسول فرمائے، دومی خوبی قلب شاکر، کسیارا کہ شکر گزاریں دل دیگ بو۔ و سیمی نمبر بدن صابر، انچی بدنی جسمی کہ صبر کنوک بی بی، جزع فزع مکاں، واویلہ مکاں، فریاد مکاں۔ زور بازو آزما، شکوہ نہ کر صیاد سے، آج تک کوئی قفص ٹوٹی نہیں فریاد سے۔ شکوہ مکاں، گلہ مکاں، اللہ کرا وتی مسئلہ پیش کاں۔ صابریں بدن، صبر کنوکیں، تحمل والیں۔ و چارمی نمبر واجہ فرمائیں، وزوجۃ مؤمنۃ صالحۃ، مومنیں، صالحیں، نیکیں جنینے کہ کسے ءَ را دنیا ءِ توکا رسے، اے چاریں خوبی ہر کسا رستاں، بزاں دنیا و آخرت آئی واسطہ لپیٹگ بو، مچ کنگ بو، آئی دامنا ایر کنگ بو۔ اے چاریں خوبی ہر کسا رتا۔ ما شما وت کوشش بکنا کہ وتی توکا اے صفاتیں، خوبیاں پیدا بکنا۔ و اللہ تبارک و تعالی شکر گزاریں بندہانی توکا وتارا شامل بکنا۔ او ہرچ مسائل، ہر پریشانی کہ مئے شمئے کایاں، درست ساری رب العالمین کرا وتی پریشانی ذکرا بکنا۔ اللہ کرا دعائیں، پروردگار مارا شمارا شکر و صبر او نماز پابندی توفیق عطا بکن۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔